ڀٽائيء جو ڪو اهڙو بيت ناهي، جنهن جو وري ڪنهن ٻئي بيت ۾ وضاحت سان ذڪر نه هجي. هاڻ مثلاً اهو ئي بيت آهي، ان سان گڏ ٻيو بيت ملي ٿو جيڪو ڪافي رسالن ۾ ناهي. هاڻ ان مان اها معنيٰ ڪليئر ٿي ٿي وڃي. ڌريائي دور وڍي وڻ جدا ڪيا، سڪن سندي سور، سور ابر اوڪائي ويو. هاڻي توهان کي خبر آهي جتي تمام گهڻا وڻ هجن، گهاٽا وڻ هجن، ٻيلا هجن ته اتي مينهن وڌيڪ پوندو آهي. پر جيڪڏهن وڻ وڍجي ويندا آهن، ٻيلا اڄ ٻيلا ختم ٿي ويا آهن ته سنڌ ۾ مينهن جو اهو مقدار ناهي جيڪو ماضيء ۾ هو. هاڻي لطيف ٻوليء جو ته ڄاڻو هو پر ماحوليات جو ڪهڙو ڄاڻو هو؟ هن کي اها خبر هئي ته وڻڪار ختم ٿيندي ته مينهن ختم ٿيو. ڏسو ڌريائين دور، ڌر مان، زمين مان، ڌرتيء مان وڻن کي وڍي، وڍي وڻ جدا ڪيا. سڪن سندي سور ابر اوڪائي ويو. هاڻي مينهن اوڪامبو آهي، ختم ٿيندو آهي ته هاڻي ابر جو اوڪائڻ معنيٰ جڏهن وڻ موجود ناهن ته ابر اوڪائجي وڃي ٿو معنيٰ اتان مينهن ختم ٿي ٿو وڃي ته. Subscribe now and press the bell icon. Never miss an update.